اسان جو تو انسان پیار آ جو یارسول اللہ وارا باقی اسان جو قطعی طور سان نہ شیعہ سا پیار آ نہ وہابی سا پیار آ اڈرو تو شیعہ اچے خدا جو قسم قادر بھی نہ ہناس وہابی اڈرو تو اچے تھک بھی نہ ہناس پر جيڪو وهابن جو ۽ شيعن جو همدرد هوندو انهي کي به انهي سان گڏ لکي تائين ڪون آيو اسان چونداؤں جيڪو سنت جماعت جو غلام هجي سو اسان اکين جو نور سني جو پڪا سني جو نه شيعن جي حمايت ڪيو نه وهابن جي حمايت ڪيو ٻئي پاسا ٻيڙي تي چڙهو ته دستگير واري ٻيڙي تي چڙهو کمل بیڑو وهابن جو ته کمل بیڑو شيعن جو یہ ٻئي ٻيڙا هڪڙو هيڏي ويندو ٻيو هوڏو تون ٽب غرق ٿي ويندي لاش بھی کون لڀندي توکي کو کڻندو بھی کون کو جيڪڏهن ٻيڙي وٺڻي ٿي ته رسول الله جي بچڙن جي ٻيڙي وٺ